الله الرحمن الرحيم من الذين داغ کسانونا فرقوا دینهم چتس نسک دین خپلا وکانو شیعان او شو ڈلی ڈلی کلو حزب ناری وڈلا بما پاغس باندی لدیم چی دی سرا فریحون خوشحال دی وَإِذَا مَسَّ النَّاسَ ضُرٌّ کلا چورسی خلقو تا تکلیفا دعو ربهم رابلی رخپل را منیبیناک را گرزیدون کیوی الیه دی اللہ تا ثم اذا ذاقهم بیار کلا چورسی دیتا منو دو طرف دا اللہ نا رحمتا مہربانی اذا فریقون پدا وقت کی وڈلا منم دینا بربهم پر اقبل سرا یشرکون شرک کئی لیکفروا بما آتیناهم دید پارا چنکارو کی دی باغ سبانی چور کڑی دی منگ دیتا فتمتعون سک واخلی فسوف تعلمون زرد چپوا بشیتاسو ام انزلنا علیہم سلطانا آیا نازل کرد منگ پا دی باندے سدلیل فہو یتکلمو نو دا دلیل خبری کئی دی سرا بما پاغ سباندے بما پا حقانیت داغی باندے کانو چیدی دی کانو چو دی بی پاغی سرا یشرکون شرکون کی وَإِذَا ذَقْنَا النَّاسَ وَكَلَا چوسکو من خلقتا رحمتا مہربانی فرحو بها نمسشی پاغی باندے وَإِن تُصِبُوا مَو کچر تورسی دیتا سیئتن ستکلیفا بما پاغ سبانی قدمت چکڑی دی چمخ کی کڑی دی ایدیم لاسونو ددئی اذا هم یقنتون نو دا وقت کی وی دی نا امیدی کون کی دا ہر چانا اولم یرو آیات دی نگوری ان اللہ یقیناً اللہ یبسط الرزقا پرا خیر رزق لرا لمن یشاؤ چال ریچ خوشی ویقدرو او تنگئی ان فی ذالکا یقیناً پدی کے لآیات خامخا دلائل دی لقوم یومنون دا پار داغ قوم چی ایمان راوڑی